در موج برنامه اطلاعاتی خبر. اجنسی ضد فساد یک مقامداری دولتی را برای رشوه‌گیری بازداشت کرد. امور جدید سرایت فوت و شفایابی از کرونا ویروس در تاجیکستان. راننده ناعهده‌بار دو اعضای یک خانواده را پخش کرد، یکی هلاک و دیگری در بیمارخانه. در گذشته عباداللهیف طبیب شناخته تاجیک از التهاب شش. فیسبوک گروه معروفی تاجیکی با 70,000 اعضا را بست. چی پسند نآمد؟ شرح این و دیگر خبرها با شما هستم. مهندس اتم‌اللهیوا. سلام. اجنسی ضد فساد از بازداشت شدن یک مقامداری دولتی خبر می‌دهد. بنابر اطلاع منبع، کارمندان اجنسی سیدزاده جاوید را هنگام گرفتن پاره بازداشت نمودند. نامبرده اجرایچی خدمات اجرایی نزد حکومت تاجیکستان در ناحیه فردوسی بود. با دفتر اجنسی فساد از بالای سیدزاده روز 3 ایون شهروند ا با عریضه دعواگی مراجعت نموده است. دعواگر عرض نموده است که سیدزاده برای دراز نمودن مهلت اجرایی سودی که در استحصالاتش قرار دارد از او 2500 سومانی به صفت پاره طلب نموده است. ضمناً خودی همان روز نسبت سیدزاده با ماده 319 قسم 1 کودکس جنایی تاجیکستان پرونده جنایتی آغاز گردیده، نام برده از نوع گرفتن 2500 سومانی به دست افتاد. منبع می‌افزاید مبلغ مذکور از او گرفته شد و فعلا تفتیشات پیشکی پرونده جنایتی نسبت سیدزاده ادامه دارد. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان اطلاع می‌دهد که در یک شبانه روز اخیر در جمهوری 41 حادثه نوی بیماری کووید 19 دریافت گردید. به همین منوال اکنون شماره گرفتاران این بیماری در مملکت به 11180 نفر برابر گردید. همزمان در یک شبانه روز اخیر 49 نفر پس از طبابت به خانه‌هایشان رخصت داده شده. در مجموع شماره شفا یافتگان از این بیماری در تاجیکستان به 1438 نفر رسید. منبع می‌افزاید از زمان خروجی مریضی کرونا ویروس در تاجیکستان دست کم 83 نفر به هلاکت رسیدند. وزارت تندرستی از تمام ساکنان کشور دعوت به عمل می‌آورد که جهت پیشگیری سرایت مذکور پیش از همه قاعده‌های بهداشت شخصی را قطعاً رعایت نمایند. کارمندان وزارت کارهای داخلی تاجیکستان از صدمه مرگبار نقلیاتی در ناحیه رودکی خبر می‌دهد. با اطلاع منبع حادثه ناخوش سنه 3 نوامبر تخمیناً ساعت 14:30 رخ داده است. منبع می‌افزاید راننده автомашین تمغه اوپل زفیره بدالف صدروزی 33 ساله ساکن جماعت دهاتی چیمتپای ناحیه رودکی دو ساکنی محلی را با خودروش پخش کرده است. نام برده هنگام حرکت در کوچه فردوسی از طرف کوچه برباد به سمت کوچه قاسمیف پایتخت پیاده‌گردان شریف و حرمتای 63 ساله و شریف شیرزاد 13 ساله ساکنان شهر دوشنبه را پخش نموده است. تاکید می شود در خبر. در نتیجه پیاده‌گردان مذکور جراحت‌های جسمانی برداشته از جانب خود راننده به بیمارخانه دسترس کرده بستری می‌گردند، اما تخمیناً 2 ساعت پس پیاده‌گرد شریفه در بیمارخانه به هلاکت می‌رسد. وزارت کارهای داخلی می‌گوید از روی این حادثه تحقیقات ادامه دارد. اسمت‌الله عباداللهیف مدیر شعبه اندرولوژی بیمارستان جمهوری فیزیوتراپیستی در شهر خوجند در سن 60 سالگی درگذشت. عباداللهیف اورولوژی ورزیده تاجیک یک ماه به این طرف از بیماری التهاب شش طبابت می‌گرفت ولی بگاهی دیروز از عالم درگذشت. خبر می‌دهد منابع از بیمارستان جمهوری فیزیوتراپیستی با سپوتنیک تاجیکستان. در خانه‌شان طبابت می‌گرفتند. دیروز خبر دادند که درگذشته است. سحری دیروز مراسم ویدا با اسمت‌الله عباداللهیف برگزار گردید. یادآور می‌شویم که اسمت‌الله عباداللهیف فعالیت کسبیش را به حیث دکتر اورولوژ در بیمارخانه مرکزی شهر گلستان شروع نموده است. با کوشش‌های او فعالیت حجره‌های اندوسکوپی در یک قطار شهرک و جماعت‌های سوخت تشکیل و معالجه بیماری‌های اورولوژی از قبیل واریکوسل، کسری عضوهای راهی پیشاب، سنگی پیشابدان، زخم‌های سنگی پیشابدان راه اندازی کرده شده است. شبکه اینترنتی فیسبوک صفحه من خوجند را دوست می‌دارم را که حدود 70,000 عضو داشت بست. کارشناسان می‌گویند این شبکه در تاجیکستان منفعت مولوی دارد.
маъмури Юсуфзод, яке аз гардонандаҳои ин гурӯҳ ба Спутник Тоҷикистон изҳор дошт, ки ин шабакаи иҷтимоии маъруфи интернетии ҷаҳон ба гардонандагони гурӯҳ навиштааст, ки онҳо меъёрҳои иҷтимоъ ё ҷомеаи Фейсбукро нақс карданд ва гурӯҳи «Ман Хуҷандро дӯст медорам» дақиқан то як моҳи дигар баста хоҳад буд. онҳо навиштаанд: мо иҷоза намедиҳем, ки ҳамчунин воситаҳо назири ниқобҳои тиббӣ барои рӯй, маҳлулҳои зидди уфунӣ барои дастон, таркоғазҳои зидди уфунӣ ва тестҳо фурӯхтаву таблиғ шаванд ё аз муассирияти онҳо гуфта шавад ва менависанд, ки меъёрҳои зайли ҷомеа дар саросари ҷаҳон дар Фейсбук татбиқ мешаванд, гуфт маъмури Юсуфзод. гурӯҳи «Ман Хуҷандро дӯст медорам» ҳудуди 10 соли қабл аз сӯи Манзура Маҳкамова, яке аз фаъолони ҷомеаи шаҳрвандӣ, поягузорӣ шуда, дар ҳоли ҳозир дар Фейсбуки тоҷикӣ аз панҷгонаи сераъзотарин мебошад. он ба таблиғи фарҳангу урфу одат, мушкилоти иҷтимоиву иқтисодӣ ва пахши иттилоии мухталиф дар бораи шаҳри Хуҷанд ихтисос ёфтааст. мавориди ҳалли мушкили ҷомеа, ки дар ин гурӯҳ матраҳ шуданд, низ зиёд будааст. маъмури Юсуфзод мегӯяд: борҳо мушкили роҳ, об, барқ ва дигар масоил дар гурӯҳ матраҳ шудаву аз ҷониби мақомот ҳалли худро пайдо кардааст. аз ин хотир мо ба маъмурияти Фейсбук дар ин бора навиштем ва посух гирифтем, ки дархости моро то 2 декабр баррасӣ хоҳанд кард. он замон маълум мешавад, ки оё дигар бора гурӯҳ барқарор мешавад ё хайр. шунавандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яки шумо тансиятиву некномиро хоҳонем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.